وعلى أصحاب الحسين ورحمة الله وبركاته. عزيزو بس مختصر الله أول شيء كي عريض كرفيش جس بس مين جي شكريا أدا كران جن مهان كي حال كي انتظامية طرف ون مهان شتربل كي انتظامية طرف تسار ني لكيان بڑيان بے سجیدن مسرورات عزیزن شرح ایمو سار بھی لول بور اور پروگرام مطابق یہ دست عزا یہ جدوس ایمان حسین علیہ السلام بابا کرو بس وین سے شکریہ ادا کران اور انشاءاللہ امید چھی تھکے روزن باقی پروگرام محفل اس مجلس آسے اس بڑ مہربانی تہنز کے آج اس انشاءاللہ تعالی یقینا خدا متعدد سے البتہ من لم یشکر المخلوق لم یشکر الخالق یس نے مخلوق نے شکریہ ادا کرے یہ کونو خدا سے شکریہ ادا کیے اتھے کچھ دنوانی مامن ہیں بالخصوص یہ مان کے انتظام اوقاف کمیٹی سٹھا شکریہ ادا کرا جو بہترین آئی مناسبت کو ہم کری تعاون کرو یہ دیا بڑ نمازی بیش اتھے کہ سن برادر سے مولانا امتیاز صاحب یمن رسکم خدا فرمون سن آئند امید ونکش امید کرو بہترین قابل محنتی اور متقی عالم دین سے بہرحال یمو کر اس پر نوازش کے مطلب سمن بیان کروں یون کی شکریہ کیا عرش مختصر بہرحال ذکر کرو ماتم کرو غم منو اور سینہ زنی کرو نوح خانی کرو مگر کیا پیغام چور اینڈس کیم رفت مسائل دیمو تو زحمت کرو تمام اگر یہ فرین وغیرہ پتے تقسیم کرو بہتر گویا ہم سے جیسا جس کرو گزارش پتوان کرو تقسیم مہربانی گئی اگر نہ ممکن چھ تو کرو تو گنیو پور پیغام چھ کہ پرولا اسماس حسینیت یعنی وحدت حسینیت یعنی زندگی وہ زندگی اس آزاد آسی اس نو غلام آسی کہین حسینیت یعنی وحدت مقام یہ ولایت تو بوڑ بار اخ رکن چھ اندر وحدت بیاخ ولایت تو رکن چھ نیبر وحدت پر سچ نہ بج مائی من مفصل تو جی صرف یہ تو یہ کہ کم پہاڑس کھسا چھ تو چھ ہن پجم باد اگر تو کھسیو یم بڑا بڑا مسا ماؤنٹ ایورسٹ کھسے کا تم چھ 5 6 10 نفر کھسان معمولا چھ م اخر راز کران اخر راز فلسفہ کیا چھ اخر راز جو فلسفہ اگر کم بون گسی اگر کیسے کھور گسی بون اگر کم وچ ڈالے باقی کرنس اخروڑ تو باقی کرنس تھا یہ چھ ولایت ہی تھے کرے اور ات ولایت من چھ اللہ هو الذین آمنوا خدا شمن بچی خدا شین دے صفاس ہن چھ زئی صف یا چھ ولایت خدا یا چھ ولایت شیطان یا چھ ولایت حق یا چھ ولایت باطل اور کربلا چھ حسینیت نے ولایت حق ولایت سعادت اور یزید نے ولایت باطل پسیمے سے چھ مگر اخ ما چھ اخ نفر یمس پیغام شسان جونس تھوڑا رات شام پر کھل بدی گئی صبح منافق نفاق خبیث ترین انسان چھ منافق اس نفاق ترائی ات وحدت ترائی نہ پتہ نہ تیمون پھوٹ ترائی تشویش ترائی زدری گسان تور در گسان شیطان خود معلوم چھ انسان اسی وحدت ترائی امس کیا کوتا ملے کوتا ملے شہرت کوتا ملے پوس کوتا ملے مقام پتہ کیا دنج مارون تجھے اس محفوظ رو دیا دنیا سمان اس رکر کس کلو کھسنے آتھ سے بدنس 5 کلو 10 کلو سو کی کمین ہم کھران پت تاکہ اس منافق سے درسی عبرت رجن کربلا آسمان او بھی ایس بیروار منافق اگر یہ منافق چھے اسی لشکر شیطان آسمان اسی لشکر یزید آسمان اور اسی واتان در حج شرک واتان مشرک چھے بنا عمل ہے وہ تو کلمہ لا الہ الا اللہ لہذا زی وقت چھے اللہ ولی الذین آمنو یخرجو من الظلمات الى نور ظلمت مس ان کٹ مچ کڑان کو سی ولی اس خدا اس نبی اس امام اس نبی امام اس مسلم علی اس پچ یور ولایت شیطان ونیو اللہ ولی الذین آمنوا یخرجون من الظلمات الى النور والذین کفروا یخرجون من النور الى الظلمات چ سوئی سوئی آیت القرسی یا سٹھا ثواب چ پڑھی مگر پیغام تک مس واریا تھول بس یم دیش شیطان دچ پانوین ولی نے تھر رکھا اکی تیس یم چی اکو اس سب یم چی بے کان بے این برون لا اقراف دین قطع بین رشد نل غائی پت بری پت کیا چی ومائی یکفر بی تابوت و یومی باللہ یعنی زشرت
ایمان چھن اکوے کی یسن دشمنو وون بڑا پٹھ نماز پڑھو روزہ پڑھو زکات دیو بس مگر بیاک پس منظر بیاک سخت بیاک حصہ کس شیطانی شرک چھ سو مانو سو کیا گو انکار کرو اور برات حاصل کریں سو کفرس نش تابوت اس سامراج سے کن تہ قسم سو اندرم ایسن سو نبرم ایسن سو قانون ایسن سو سسٹم ایسن سو ماحول ایسن سو یہ ڈرگس ایسن سو کن تہ صورت اس مسئلہ سو فیشن ایسن سو ثقافت ایسن ومن یکفر بتابوت یم سا انکار کور یم بیزری کر تابوت اس نش و یوم باللہ یم ایمان خدا اس پر پتہ کیا چھ فقط اس تم کا فقط اس تم سکا بل اوروتین اس کا تین تر تھا فقط حبل ودین اس تب اوروی اس اس تب مضبوط تھمس یم یم زچیز کر پس ز یم زیم ایمان چھ زرپن گڑوا آکو انکار کرون تابوت اس دیکھو ایمان آمین تمہیں ذات خدا و مطالس اور تم سے ماتحت اتی اللہ و اتی رسول اولی الامر من کم تم سے نبیان فتی تکا تم سے اولی الامر انی نائبانی برا حق آسان اور یہ عملی مز البتا عملی مز قرآن سنی کن تی جائے آمد ایمان اپنے عمل آس اقصال اللہ پر بر محمد و اللہ ما صلی اللہ محمد و آل محمد ولایت چھو معمولی مثال پیوشی دار حسینی کے امکر بپا کت کنی سری آخر سلور پر اصد کان اسا کس بچھوئنی چاہے رے سکے دوس چاہے لکو شیر کاروس چاہے آخر موج اس بینی اس کان جوان اس تر کنی اس لور پر اصا پئی اسن اس سری اس ولمت لائے کران خدا اس قدر حسین اس قدر ات ونا ولایا ات ونا وحدت کی کن چھن منت کن چھن روچن صرف للہ للہ فقط خدا اس قدر یہ کئی ولایت مثال ات ونا حمدلی دل آسن کنی جان آسن کنی اگر اگر چھ بدن آسن الگ الگ ولایت امی آئی اگر ویسا امام بار ایسا پھوٹ دیران ایسا پھوٹ فلوسن ایسا پھوٹ علمان ایسا پھوٹ اور ماتم سرائن ایسا پھوٹ مجدن ایسا پھوٹ سنا چھنا حسینیت کیا سوچے غیر حسینیت کیا جاتا ہی نا مگر حسینیت ولایت چھنا کی یہ بوڑ بار درس و عبرت کہ اگر نہ اس حسینیت سے وحدت و یکجہتی کہ شیعہ سنی کہ شیعہ پانوین کہ اہل سنت پانوین دل نشن بھائی سنی ساتھ ایمان اس کیا بیاق وقت درس اس میں اوپر درس کو سکو فرمائش رسول رحمت محمد نبی مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم من اصبح ولا یحتم لعمول المسلمین فلیس بمسلم اے عزیزو اے میانی کراچو میانی امتی اگر اس میں صبح کو وقت گزرے یعنی نندرے وچے پت کرنے کان فکر واقعی مسلمان ہیں سنا سکتے مسلمان کین سون حدیث موتبر شی شیخ سنی کتابان چا آمود مسلمان سے شرط چی بے سن اطرور کرون بے سن سوچو ویچار کرون پت وچو بیاد بنسو سٹھا سکت زمدری گشو سٹھا سکت مجد توی پی ومن سمیع رجلن ینادی اگر کان انسان بوجھ مطلق کان انسان چاہے مشرق اسمز مغرب اسمز ایسٹ اسمز آئیسے ویسٹ اسمز بوجھ اخ انسان ونن مسلمان ونن شیعہ ونن سنی ونن اخ انسان سو کبیر ایسن سو گر مسلم کبیر ایسن اگر بوجھ فریاد چنیوان یدا یا لال مسلمین اے مسلمانو فلم یجیبو انہی سو کر فریاد مسلمانو نکری مدد فلم یجیبو پات دین دمی جواب اتروٹ کریسن مدد کریسن کیا حساب ہوتا ہے فلائی سبی مسلم سو مسلمان کی ہیں انہی شرط اسلام چھے اخیس اتروٹ کرون اصول کافی اسما چامت جلد سے باقی کتاب المسلم لہذا یہ چھو بڑھ بار پیغام اسملان پت کربلا اسمت وحدت اور بیا کیا اتروٹ کرون امام خونی اللہ رحمان جسے تنگی اس فریاد امی جلائے وطن اس تن پت امیانی عزیزو امیانی امتیو شنو شیو سنی تمام حکمران من پیغام سوزن کہ اگر اخ بالٹین تو جو تی وقت کس یزن جرسوم فساد یزن کینسر آلود وائرس تمس ترے دی پٹ پٹ نیوزن اسرائیل جوانان ساگس میس تو نابود یہ اس نے مراد ہے تو اب بالٹین تو تراو تمس یزن نا ممکن ہے بلکہ اخ اخ ماچ اخ آواز ماچ اخ زیو ماچ اخ فریاد ماچ اور مر پر اسرائیل منی اسرائیل مرتا باد منی سامراج ایک سے بڑھ کر ایک دلیل امریکہ اسرائیل ایک سے بڑھ کر ایک ذلیل امریکہ اور عیسائی لہذا یہ چھ شرط اسلام وقت امام چھ ونان امام خامنہ معتزلہ عالی تمہیں سامنے سن تمام علماء صالح صحت و سلامت انشاءاللہ تعالی ہر چیز کے تمو فرمو یہ تو پک نام رکھ گئی تو اچھنے تیز رپورٹ ہونا چیرار وزان اچھنے رپورٹ کیا
عزیزو آب زاپ مشورا اچھ پرادا مشورا شاید تہ آسہ تصور اس پان شوری بلس کتیا بچ اس رپورٹ راتا راتا اس ودان یہ خصوصا سو پنی کس ہسپتال اس حملہ کرو او تہ مس سوور اتا ایٹ ا ٹائم ما شہید کرن عزیزو لکھ کا چھن اگر ونکس یقین چھ مے کون سے ادارہ سے دیوان لیکن اور کتے کن سانے اولو و سالون اگر ونکس امام زمان آسہ سنگ سے دربار اس مس یقینا تمون حضور دشه اور اگر امام حسین ان ونکس میانی عزیزو کربلا چھن ونکس آرہا کس مس اکھڑیزی تمام شمور تمام ابن زیاد تمام یزید تمام ونکس شمور و ابن زیاد و یزید چھو امریکہ اسرائیلس مس بیت میون کربلا فلسطین میون کربلا یمن میون کربلا سیریا میون کربلا ایران و عراق و کشمیر و افغانستان صلوات بر محمد اللہ سیدنا محمد خامنه‌ای منان عزیزو یمی طریق یمی وسیله تو هیکو امیس کانسر آلود وایرس استاس و یت نقصان واتی دیگر شو فرمان ولایت شو حکم نائب امام شو حکم حسین اس وقت شو حکم امام زمان اللہ تعالی شریف پتہ یہ ون میں بنے حدیث یہ مستا اثرت اس بے قسم فکر اس شروع مسلمان جو بنیل اور ولایت تک اچ تم ایک دوسرا نہ پر بھی مشہور روایت اس مگر دوسرا نہ پر اس اگر بدن اس الگ الگ مگر اخ اس نہ پر اخ روس اخ فکر اس اخ مدز اس اصل چھ اکوئی وکس بنون سون مرکز سون ولی سون امام چھ امام خامنہ امود زلال علی تم سین زبان سین گس آسین اسی نظر تم سین زبان پر گس آسین نظر تم سین زبان سین گس آسین سین حرکت چونو چران نا بکت کن کرو آزاداری مچا کرو یو کر مچے سیم نیو معمولی کتن مز چھتی سی کتا کی علی مرزر سنان ایس حسنا سلونی سلونی کفران تب کلونی یا پرسوسا ہم روٹی گاس آسمان چی وچن زیاد بھائی اور تو اس اکا نوار ریش وال کش گتی سی کتا خوب حسن صلی اللہ علیہ وسلم اون بانی بکتر مفصل کتے کنشت پیرو کارو ہے حسن صلی اللہ علیہ وسلم سپریم پاور جس بول آسمان چی سوی کس بہترین اپ طاقت آوان مگر جتی سوانا یہ اسی سیرت یہ درس آشورا اگر کم فرمان امام شیوان اچھن وانا چونو چرا اچھ چشمان تک وانا آمنا صدقنا بسم اللہ اچھن گرہ چھ تابودار رٹانے بانوانی حکم الہی جیس رٹانے پتوشن اس کتا چھ گلائی دیش پیرو کرے کرے اس کتا چھ احمد ایبوورد بنان اس کتا چھ تک خط اس پر پتان کت سنگن حسینیت کت حزب اللہ حسینیت کت جمن حسینیت کت عراق حسینیت خود کت عراق ایران حسینیت عزیزو اچھ دشمن امام خمینی فرما بس مختصر لیکن اچھ منا بزدل گوم اما چھ مادمی اما چھ ودن ویل اما چھ دیکھ من ویل اما چھ گریہ کنا ویل اچھ معاملا بزدل انساز اکنم مگر امام خمینی لجاد اچھ ودان اچھ ماتم بی ماتمی دیکھ دیوان اچھ جلو سے عزا کران اچھ مرسیہ پران گریہ کران مگر اچھ ہر کام باند انجو ہر کام مصر ہر کام فریاد ہر کام ودن اچھ احتجاج اچھ فریاد اچھ یزیدی اس کران اچھ یم آتھ یتن تلان چھ یم آتھ وطر اور یزید اس کرے گردن تا اور وہ اس میں جمدم کرس امام خمینی جہاد دیوان یم سسال جائس اسبری نظام ایران اسمنس بس پاک اور نابود کو صرف انی محرم و سفر سی محرم و سفر زمانہ چھ سوری چھے جن آشورو کربلو چھ اس کتا بول مارا یمن تی منان لبنان تی منان پت یہ احت نشتو استعمال کرو نرسل منڈیلا تیم کو ساؤت افریقہ آزاد یا پر آئی زکزاکی آ تیم شو کس تبدیلی ہوئی حسن اللہ لبنان اسمیز اللہ کو ایجاد یہاں یمن اسمز انصار اللہ کو عراق اسمز حشد و شعبی کو زینبیون فاطمیون یہ کمی آگر چھ یہ کمی آگر مزدہ اچھا وہی آگر اسلامی انقلاب ایران تنی آگر کچھ تنی بنیاد کچھ سوچی کربلا ہے مولا جو ہے آشورا یساس از بابا پس مختصر لہذا این آئی چھو بسیار افق چھ بڑھ یہ تو چھو روزوں فرقین اندر افق چھ آدمی بڑھاؤں میں پور شاید اوتر بیان اچھا رہبریت کریں شیو سنین پور بشریت سورہ مبارکہ جہا احج شاید آئی نمبر ستت کنے ارستت تو چھ سوری شہداء سربرا تمام بشریت دلی تو کونہ شہداء علینا دون جائیں چھ سورہ بکرہ سمستی چھو لہذا
अन्याय ओपुक रट मुने महल लड़े आसो यह मोन इमाम बारे सुन यह हंसु आलम इमाम जमान कत खे मे खुद बुनियाद पड़ी जनाब अली तम मार गजी सड़पन सह क्या छर छर लिहाजा पैगाम करबला मुनवस बचा लिहाजा अच्छे तवजो बे बहुत मसल सोन वो ज्यादा शराब इस वाक दिन सतम कर बे गो करपशन हर कुन तम से कथ अगर बेल मेच डूर मावन कुछ बानस मा कस डूरस मा अलग जिसर कैंसर जिसर रिश्वत तूत से लुक मैं हराम जाल बिछमूल अस खबर कूद करबला करो इस वाजो नसीहत खबर कूद करा जिन खबर कह मरसिया पड़ा नवा खाना कूद जजा पजा कर असर ना गर्बला बड़ मिसाल लुक मैं हराम मौला उस करा खिताब तुम असर उस क्या लुक मैं हराम और रिश्वत बिला इस्तेसना रिश्वत हराम लुक मैं हराम दून तो रटन हाँ अगर दिन वो मजबूर सह दम कगर रटन कुछ तरीक जारी क्या शिवसनी दवानी पिटस मज बस ये अर्ज इतन बेच क्या पैगाम वाल मस वक्त से कम अजीजो तव अर्ज कर बलान पे बदल और वुछान मुसलफिन मुख्तलि मकातन मज लखान बहाल रोज आशूर से शब आशूर उस मातम रोज आशूर तो सठा मातम दिन जान व नफस वात करबला पुन जहन वात करबला खड़ा से अगर तुम तहन या बचन करना थप तस्वुर कर वस क्या अर्ज करबला पे जोहर आशूर गुजरियो जोहर आशूर जोहर तमाम लेखानी वनानी फरमा कि बहरहाल रोज आशूर सदकान दिवान कमिस खुद इमाम जमान अल्लाह शरीफ क्या कम सठा कम क्या सठा जार जार वदान मगर छ पाई तशरीफ फरमा किन काबस मीर किन करबला मीर कि नजबस मीर कि मशहद मीर कतोशे दुनिया मीर मगर पे जद मातम मनावान तम सारा यो अपने सुबह पेटो तम सम मोलस मदान तो जिक्र तो फिक्र कहान अगर सह खास अमल कर तमि ज्यादा खबर क्या इरफानी आये तम सह पूरा आशूरा इवान हावन ने सो मंजर सोरे तमिस रोनम ग मगर त्रे घंटे सिर्फ त्रे घंटे अगर खबर कूत आम त्रे घंटे कर जनाब इमाम हुसैन अम जना पे बड़ जमीन इवान तमें पे इमाम हुसैन
شہید گژھہ کم سے کم 3 گھنٹہ گزران یہ 3 گھنٹہ ہیکنا حق کہاں وچھن مگر پیجو ایمان زمانہ کہ اللہ تعالی شریف ہر عاشورا جن اس پٹی رونما کسان پانے کر تصور یہ جناب زہر سلام اللہ علیہ جناب ایمان سجاد اس کیا گزرو یہ ہے سورے حوادث ان تمام مصیبت ایمان زمانہ سے نہ چشمن بچ کنے تے مس کیا سے گزرا اللہ اکبر بس کریار عزیزو اس کوڑے پہ جلوس تونے مت سے جلوس اس اس کرا اس وقت وقت تری اس دو ہاں کرا اس اپ پاوان اس لو قرن تا چرت روڈ اس روڈ اپ اس لو تری اس دا دا نا پر اس تری اس دو ہاں کام اس دو ہاں تشن روز نے اس اگر پھر دکھنے بیان کتر جائے دو ہاں اگر اپ پاو زیادہ تمہارے اس نسا تھک نہ کڑیو عزیزو اگر بچن اس کیسے روڈ سکین چھسا کین جوسی کیا ہوئی عزیز ایسے باسی نے سب تے پیش ایسے باسی نے سو گرمی ایسے باسی نے سب تاثر یوس کربلا تم ہو سوچوں ایسے باسی نے سب تشنگی یوس تیو خصوصا اس وقت میں جناب زینب جناب عباس اور جناب امام حسین علیہ السلام اس کو نہ احساس تو وچو ایک دعا کرتا تریش ہو تو اسی تم اس پر کیا جو گزار اور جو خوش ہوتا سان دہان جو گجے گزار مگر یوس امام یہ دن شہداء کربلا کی اندر تریش ہو جاسن من پر کیا اس تم لکھ لگڑے کشی شیر خان یہ کشی جنابی سگرینا یہ کشی جنابی علی حسکر یہ کشی جنابی قاسم کہاں کچھ ایک لگا کچھ دائی لگا مگر کربلا سوزہ اس تم لکھ لگڑ شیر خان یہ کشی بابا سے صدا دیوان کشی بابا عباس آج کدر آب مگر ساپاس اپنے بہت نہیں سم مشید اور حد کا موز بڑی اپنے دور وجد اور لار ترون براد اس میں اللہ اکبر عزیزو تشنگی کریب تہنز محسوس روز عاشورا چھے اس بنو پن پان عاشورائی بناو کربلا کی سر زمین اس پٹ واتنو ہنا تریش ہونا ہنا کرو اس یہ پچ برداشت ہنا کرو یہ تشنگی برداشت ہنا کرو یہ سختی برداشت ہنا کرو یہ غم برداشت یہ سن دماغ کس احساس خصوصا جناب زینب حضرت ام کلثوم جناب ام جناب جناب سکینہ نے اس برداشت کر بس عزیزو یتی کربلا تمام چھ گسان امام حسین بن زمین چھوان تیر باران چھ گسان نیزو تو پترو کنیو سیت اور تیل وارو سے جوار گسان اور اخر کار شمر شے تسین مبارک از بر بیوان بس نیو جال سے شمر علا صدر حسین و شمر جال سے علا صدر حسین جناب زینب جب نظر کرا خیمہ پر ستہ زر آچی تا چھونا دل زینبی ہے تج پر بچان ناجی شمر اگر زمن سر جراجی کرون پول پان وزدہ وزدن تاکی نہیں این میں نہیں ٹرر سہی کنی وجد کیا پوئے اس قد گئی گزر سر جدا اللہ بھائی سیزو سہی کنی روز زمانی دیا ایم پاک کسی شمر بھی آمان چک امام حسین سمنا میں چھپائی سے خصوصی جد رسول اکرم صلی اللہ علیہ وسلم بابو سی علی مرتضی اور موج سی فاطمہ زہرا موج سی حسن مشتبہ مگر اے امام شمر ملون جیسا کیوت نبر تین بابو تو سی امام سمنا مگر اے سر جدا عزیزو مکہ جسی دکھا ایم شمر ملون آنکھ سو شاک اس یا کھنجر اس سغس تیز کیا بازر بچ آیا پنجر ضربہ چلایا خمن پر صدا جسا امام صدا کنا واجتا دیم ضربہ دایا واہ امت بیا واہ آبا ریم ضربہ دایا واہ امت لیکن با ضربہ دایا سر جدا کسا ایک اسی نام زینہ ویوان نبر بشار بویس سر جدا کمت نیس اس بچے سوار کمت پتواتان تات پتنی آتھار اس پیڑ تو ای تریل دیٹھو آتھار پوچھان کیا پوئی چند کان جایا ایتن پو بوسا کرا سو ہمدرد بوئی سو دانگین بوئی کیا سا کران روک کران مجین اس کون کیا پوئی دیوان یا محمد آ اے سانی جد صلی اللہ علیہ ملیک الزمان اے پڑے سے سلام و درو تمام علیکمین حاضر حسین اللہ اکبر ایک ایک چوان حسین فرزند چوان مرمل و اتباع اس کون اس بچی سران کرا اللہ اکبر بس عزیز
خون از من اسران کران اور مخت اولاد بدن کاکا وضو چ جدا کو موت وقت دکان چ بدن وضو چ سر سلم رود مسلو بل امام و رضا مسلو امام و رضا امام تو چور تمون رضا تو ہی چور تمون یا باقی مسلو من خان سو کون کمیز بخش کی